دونهون دکائڻ. جهيڙو ڪرائڻ. دونهون دکائڻ هن جي سڀاء ۾ آهي، سو آخر ڀائرن کي ويڙهائي ڇڏيائين. ديڳ تيغ جو مالڪ هئڻ. ڌنوان ۽ ٻلوان هئڻ. هو ته ديڳ تيغ جو مالڪ آهي، هن سان ڪير هٿ اٽڪائيندو. ديڳ چاڙهڻ. فراخ دليء سان ورهائڻ. اڄ ته سيٺ ديڳ چاڙهي آهي، ڪو به خالي ڪونه موٽندو. ديڳ تپائڻ. ڪو ڪم ڪرڻ لاء چستي ڪرڻ. ڪيستائين ٽنگ ٽنگ تي چاڙهي ويٺو هوندين، ديڳ تپائي ته ڪو ڪم ٿئي. ڌڌڪو رسڻ. صدمو پهچڻ. رڪيء جي ماء اوچتو گذاري ويئي. اهو ٻڌي منهنجيء دل کي ڏاڍو ڌڌڪو رسيو آهي. ڌرڻ ڏڪي وڃڻ. ڊڄي وڃڻ. پنهنجي سامهون نانگ کي ڏسي منهنجي ته ڌرڻ ئي ڏڪي وئي. ڌرڻو ماري ويهڻ. ضد ڪري ويهڻ. هو ته ڌرڻو ماري ويهي رهيو آهي. چوي ٿو ته اڄ دوست جي گهر ضرور ويندو. ڌمچر مچائڻ. گوڙ ڪرڻ. موڪل جي ڏينهن ٻار گڏجن ٿا ته گهر ۾ ڌمچر مچائي ٿا ڏين. ڌما چوڪڙي لڳڻ. گوڙ گهمسان ٿيڻ. شيئر مارڪيٽ ۾ وڃي ڏس ته ماڻهن جي ڪيتري نه ڌما چوڪڙي لڳي پئي آهي. ڌاڪو ڄمائڻ. نالو ڪڍڻ. هن واپار ۾ چڱو ڌاڪو ڄمايو آهي. ڌاڳا ڪرڻ. جادو ڪرڻ. هن تو تي الائي ڪهڙا ڌاڳا ڪيا آهن جو هو جيئن چوي ٿو تون تيئن ٿو ڪرين. ڌڪڙ تي اٽو لڳڻ. جهيڙو مچڻ. جي هڪ ٻئي کي گاريون ڏبيون ته ڌڪڙ تي اٽو ضرور لڳندو. ڌڌڙ ۾ پير هڻڻ. الي وڃڻ. تنهن ڏينهن تو واعدو ڪيو هو ۽ هاڻي نٽائي رهيو آهين، ايئن ڌڌڙ ۾ پير نه هڻ. ڌڪو هڻڻ. مڙئي اندازو لڳائڻ. تنهنجي ڪا ڳالهه سچي ته نڪري ڪانه ٿي، رڳو پيو ڌڪا هڻين. ڏتر سنوان نه هئڻ. ميلاپ يا سلوڪ نه هئڻ. سس نونهن جا پاڻ ۾ ڏتر سنوان آهن ڪونه، گهر ۾ شانتي ڪيئن ٿئي؟ ڏٽو ڏيڻ. ڪوڙو دلاسو ڏيڻ. چونڊن وقت هرڪو اميدوار عام ماڻهن کي خوب ڏٽا ڏيندو آهي. ڏٽو مٽو هئڻ. ٿلهو متارو هئڻ. ڏٽو مٽو لڳو پيو آهين، پوء به بيک پيو گهرين، تنهن کان ته وڃي ڪو ڪم ڪار ڪر. ڏگهري لهڻ. لڄ شرم نه هئڻ. وڏي ڀاء سان هن نموني ٿو ڳالهائين، تنهنجي ته ڏگهري ئي لهي وئي آهي. ڏند ڪڍڻ. اجايو کلڻ. هن طرح ڳالهه ڳالهه تي ڏند ڇو ٿو ڪڍين؟ ڏندڻ پوڻ. بيهوش ٿي وڃڻ. پٽ جي موت جو ٻڌي هن کي اهڙو ته صدمو پهتو جو ڏندڻ پئجي ويس. ڏندي آڱڻيون ڏيڻ. عجب ۾ پوڻ. جادوء جا کيل ڏسي ڏسندڙن جون ڏندي آڱڻيون لڳي ويون. ڏنڊو کڻڻ. سختي ڪرڻ. توهين شيطان ڇوڪرا جي منهنجي ڳالهه نه مڃيندا ته لاچار مون کي ڏنڊو کڻڻو ئي پوندو. ڏاٺ هرڻ. عادت پوڻ. هن کي گهر ۾ ويهڻ ته وڻي ئي ڪونه ٿو. رلڻ تي ڏاٺ هري وئي اٿس. ڏاڙهيء ۾ هٿ وجهڻ. عزت لاهڻ. هن سان سنڀالي ڳالهائيندو ڪر. هو ڪنهن جي به ڏاڙهيء ۾ هٿ وجهندي دير نه ڪندو آهي. ڏاڙهي ٻئي جي هٿ ۾ ڏيڻ. پروس ٿيڻ. پنهنجو تڪرار پاڻ ۾ ڇو نه ويهي نبيريون، ڇو ڏاڙهي ٻئي جي هٿ ۾ ڏيون. ڏاڪي تي اچي بيهڻ. ڪم پوري ٿيڻ تي پهچڻ. ڏاڪي تي اچي بيٺا آهيون، ڪم پورو ٿئي ته مهورت ڪريون. ڏاڪو ڏاڪو ڪري چڙهڻ. آهستي آهستي واڌارو ڪرڻ. يڪدم وڏو ڌنڌو شروع ڪرڻ چڱو نه آهي، سوچي سمجهي ڏاڪو ڏاڪو چڙهڻ گهرجي. ڏائيء کڙيء ۾ عقل هئڻ. گهٽ سمجهه هئڻ. اڳي چوندا هئا ته زال جو عقل هوندو آهي ڏائيء کڙيء ۾، پر اڄڪلهه اها ڳالهه ڪير مڃيندو ڪونهي. ڏٺو ڪرڻ. بدنام ڪرڻ. مان توسان ڪهڙو خراب هليو آهيان جو ٻين جي اڳيان مون کي ڏٺو ٿو ڪرين؟ ڏسڻ جو ٽوهه هئڻ. ڏسڻ ۾ سهڻو پر لڇڻ نه هئڻ. تو ۾ ته ڪم ڪرڻ جو ڪو به لڇڻ ڪونهي، رڳو ڏسڻ جو ٽوهه آهين. ڏينهن پورا ٿيڻ. حياتي پوري ٿيڻ. هيء ٻڍي هاڻي اٿندي ڪانه. لڳي ٿو، هن جي حياتيء جا ڏينهن اچي پورا ٿيا آهن. ڏينهن رات جو فرق هئڻ. وڏو تفاوت هئڻ. ٻنهي ڀائرن جي سڀاء ۾ ڏينهن رات جو فرق آهي. وڏو شانت سڀاء جو آهي ۽ ننڍو بيحد غصي وارو. ڏينهن رات هڪ ڪرڻ. تمام گهڻي محنت ڪرڻ. هن پنهنجي اولاد کي پالي نپائي وڏو ڪرڻ ۾ ڏينهن رات هڪ ڪري ڇڏيو آهي. ڏينهن جا تارا ڏيکارڻ. تمام سخت نموني پيش اچڻ. هوشي بازيء ۾ هو پنهنجي وروڌيء کي اصل ڏينهن جا تارا ڏيکاري ڇڏيندو آهي. ڏينهن جو ڏيئو ٻارڻ. ڏيوالو ڪڍڻ. اندران ئي اندران اهڙو ته ڀائيوار کاٽ هنيس جو ڏينهن جو ڏيئو ٻارڻو پيس. ڏيئو روشن ڪرڻ. نالو قائم ڪرڻ. سنتان سان خاندان جو ڏيئو روشن ٿئي ٿو. ڏيڏڙيء کي زڪام ٿيڻ. هيڻي کي جوش اچڻ. زال ۽ ماء جي وچ ۾ تڪرار ٻڌي زال کي چيائين ته هاڻي تو به زبان کولي، ڏيڏريء کي به زڪام ٿيو آهي. ڏوري ڏيڻ. اختياري يا اڌڪار ڏيڻ. توکي ڪنهن ڏوري ڏني آهي جو وتين ٿو سڀني سان جهيڙا ڪندو؟ ڏوڙيء ۾ ٻڌل هئڻ. ڪنهن جي وس هئڻ. پٽ ته ڄڻ ڏوڙيء ۾ ٻڌل اٿس، جيئن چئيس تيئن ڪري، زال جي اصل ڪونه ٻڌي. ڏونڪي ڄاڃي ٿيڻ. رڳو موقعي مهل اچي شامل ٿيڻ. پٽ جي شاديء مهل مدد ته ڪنهن ڪانه ڪئي، بس سڀڪو اچي ڏونڪي ڄاڃي ٿي بيٺو هو. ڊاهه پاهه ڪرڻ. اجايو شيون هيٺ مٿي ڪرڻ. اها ڪهڙي ران لڳائي اٿئي جو رڳو ڊاهه پاهه پيو ڪرين؟ ڊگهي واڳ ڏيڻ. ڇوٽ ڇڏڻ يا پوري آزادي ڏيڻ. مون ته کيس ڊگهي واڳ ڏئي ڇڏي آهي، ڏسان پاڻ کي ڪيئن ٿو هلائي. ڍڳي وانگر وهڻ. تمام گهڻو ڪم ڪرڻ. سڄو ڏينهن ٿو ڍڳي وانگر وهي ته به ڪو قدر ڪونه اٿس. ڍڍر ڍرا ٿي وڃڻ. بي همٿ ٿي وڃڻ. شينهن کي سامهون ڏسي هن جا ته ڍڍر ئي ڍرا ٿي ويا. ڍڪر کائڻ. جهوٽا کائڻ. ڪم پيو ڪرين يا ڍڪر پيو کائين. ڍڪرن ۾ پوڻ. ڳڻتين ۾ پوڻ. ڌنڌي ۾ گهاٽو پوڻ ڪري ويچارو ڍڪرن ۾ اچي پيو آهي. ڍنڍي ڍير ٿيڻ. گهڻا يا بي انداز هئڻ. هن سال انبن جو فصل اهڙو ته سٺو ٿيو آهي جو ڍنڍي ڍير لڳا پيا آهن. ڍاڪو ئي پڪو. ڪنهن ڳالهه يا ڪم جي اميد نه هئڻ. مرلي ۽ ڪم ڪري هن جي هٿن ۾ واڳ آئي ته ڍاڪو ئي پڪو. ڍيڪ ڇڏڻ. اجايو ڳالهائڻ. موهني نه ڏسي وقت نه مهل، رڳو پئي ڍيڪ ڇڏي. ڍڪ ڀرڻ. ساراهه ڪرڻ. ڇا ڳالهه آهي جو هن جي ساراهه جا ڍڪ پيو ڀرين؟